یہ کافر کچھاری طبقے سر تعلق ساتھی ذکر دعوت تیرا ذلے قرآن تکے ذکر لفظ رحمان ذکر تفسیر نظم علماء تاسو توئی وقتاً فوقتاً علم القرآن تعلیم قرآن کو چاہے کو رحمان کو چاہے کو انسان کو تدم انسانوں کے پیغمبر علیہ السلام ذا افضل ترین انسان احسن ترین انسان اجمل ترین انسان جناب محمد رسول اللہ تبارک مردن کی لکھت کے نو اول دن کی تازدن کر اول دن ہے یہ ہم رگوئے من ناوے نرو ناوے باران نارا مجھے ہوئے گئے ماں تقوری دفعے بند لگا لوں تب باران بیان کسی کو بیان کسی ہوئے خودے تقوی بے ہوگی پیٹر سے نولی دلے ماں تقوری دفعے خوشا لگا الرحمن و علم القرآن تعلیم دا قرآن چاور کرے دے نا رحمان ور کرے دے نتا کو موتا تا دی اگاریز مگر کاری ابولی سے ذکریہ سے مولا رسول علماء دا دیکھلی کاری دا طالب دا دیکھلی ادھرے علاقے دے خود کرو خالی نسبت دا آغے بارے کرا سرا دے سرا دے سرا دے نارے کرا سرا دے مدرسہ دا دین ہم دے اس دبارے کرا کرامت کو گوڑی سوال سوا اتو پنگوسکارا دیر سوی دی دشپی پٹے بلا شدارے کرا تھا سٹن دشپی دارشا زان سرا قرآن ویشا انتا چھے قرآن تلاو کی بغیر لائٹ نبودو قرآن تلاوت کے دا کرامت دسلے دمارے کرامت مانے پڑے ہاں اگر نہیں مانے انہوں کے دبان تو روپ نشو مانے لے نرخب ویگی تا جو آقلان والے لانگے دا کرامت تے رسول دارے کرا ننم قرآن تلاو کالتا تب قرآن دا سے بولے لکہ دلتا جدا لائٹ لگی دلے دے اوزو قرآن دا اولاد ظلم لکہ دا کرامت دسلے ولی دلتا ولی واحد قرآن ننکل شکر مدرسہ دا دین ہوں دے مدرسہ کی سچن دے سچیں کی مدرسہ کی دا اللہ دا قرآن دا اللہ دا کتاب درس ورکو لے کی جنہوں جنہوں دا بازی سادگان خلق جنہوں دے غیروں و دے سادر کی گلے کی جو دین کوئی مدرسی من لسر آتا دی حکم دا ڈاکٹران رانا کرا دی مغل انجینیران رانا کرا دی حکم دا جنس رانا کرا نمونگی انجینیران دا پارا اور ڈاکٹران دا پارا تا یونیورسٹی جوڑا کرے تھا دی یوگلی سو یونیورسٹی دون انجینیران تیار کرو کہ تو ہر کاٹی لہن دی انجینیر ہوتے اوپر ملک کی یوزے کی سرندر راو کی بلوچستان کی گمجے جی زمون کو دی ملک کی جسے قابل انجینیر نو کہ در داو سرزر 22 کیرٹ کرانا ہوئی ہوتا 22 کیرٹ تھا کرانا ہوئی ہے آگم جدت تختو خودو لسے جوڑ کری ہوئے وانے جوڑے کرے ہوئے ہاں مدی جوڑ کرے ہوئے نکو دی ملک کی دون انجینیر نو نو دی ملک کیا سوال ہوتا تو نورو بلکل دونا تیجی تاسو منگا